اهلا بيكم اعزائي المشاهدين، مشاهدي ومتابعي قناة كره لوكر من جميع انحاء العالم. معانا النهارده خبر عن نادي الشعيب. نادي الشعيب الرياضي هو احد اندية الدرجة الثالثة بقرية حرميلاء بالسعودية، تاسس عام 1978 ميلاديا. الاسم الكامل نادي الشعيب السعودي، الاسم المختصر الشعيب. الالوان يرتدي النادي اللون الاخضر والابيض في ملعب حرميلاء بالسعودية في دوري الدرجة الثانية السعودي لعام 2019-2020. أما عن الإدارة، عبد الإله بن صالح البراهيم. بشكركم على مشاهدتكم لينا، وأتمنى دايما إن انتوا تتابعونا باستمرار وتشتركوا في القناة وتفعلوا زر الجرس عشان يوصلكم منا كل جديد وحصري عن أخبار اللاعبين المصريين والعرب والدوليين، وأيضا النوادي العربية والدولية والكرة العربية والدولية. والسلام عليكم ورحمة الله وبركاته.